ಮುಸ್ಲಿಂ ಧರ್ಮೀಯರ ಪವಿತ್ರ ಹಬ್ಬಗಳಲ್ಲಿ ಒಂದು ಇದನ್ನ ತ್ಯಾಗ ಬಲಿದಾನದ ಹಬ್ಬ ಎಂದು ಕರೆಯಲಾಗುತ್ತೆ ಭಾರತ ಸೇರಿದಂತೆ ವಿಶ್ವದಾದ್ಯಂತ ಮುಸ್ಲಿಂ ಧರ್ಮೀಯರು ಈ ಹಬ್ಬವನ್ನು ಅತ್ಯಂತ ಶ್ರದ್ಧಾ ಭಕ್ತಿಯಿಂದ ಆಚರಿಸಿಕೊಂಡು ಬರ್ತಾರೆ ಈ ಹಬ್ಬಕ್ಕೆ ಸಾವಿರಾರು ವರ್ಷಗಳ ಹಿನ್ನೆಲೆ ಕೂಡ ಇದೆ ಪ್ರವಾದಿಗಳಲ್ಲಿ ಒಬ್ಬರಾದ ಇಬ್ರಾಹಿಂ ಅವರ ತ್ಯಾಗ ಬಲಿದಾನದ ನೆನಪಿಗಾಗಿ ಈ ಹಬ್ಬ ಆಚರಿಸಲಾಗುತ್ತೆ ಒಂದು ದಿನ ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯ ಮಗನನ್ನ ಬಲಿ ಅರ್ಪಿಸು ಎಂದು ಸ್ವಪ್ನಾಗ್ನೆಯು ಪ್ರವಾದಿ ಇಬ್ರಾಹಿಂ ಅವರಿಗೆ ಸಿಕ್ಕಿತು ಹೀಗಾಗಿ ದೇವಾಗ್ನೆಯನ್ನು ಪಾಲಿಸಬೇಕೆಂದು ಇಬ್ರಾಹಿಂ ನಿರ್ಧರಿಸಿದರು ಅದರಂತೆಯೇ ತನ್ನ ಪ್ರೀತಿಯ ಪುತ್ರ ಇಸ್ಮಾಯಿಲ್ರನ್ನ ಬಲಿ ಕೊಡಲು ಇವರು ಸಿದ್ಧರಾಗಿದ್ದರು ಆದರೆ ಇನ್ನೇನು ಬಲಿ ಅರ್ಪಿಸಬೇಕು ಅನ್ನುವಷ್ಟರಲ್ಲಿ ನಮ್ಮ ಆಜ್ಞೆಯನ್ನು ನೀನು ಪಾಲಿಸಿರುವೆ ಹೀಗಾಗಿ ನಿನ್ನ ಮಗನ ಬದಲು ಕುರಿಯನ್ನ ಬಲಿ ಅರ್ಪಿಸು ಎಂದು ಸಂತುಷ್ಟರಾದ ದೇವರಿಂದ ಆಜ್ಞೆ ಬಂದಿದ್ದರಂತೆ ಹೀಗೆ ದೇವಾಜ್ಞೆಯಂತೆ ಮಗನನ್ನೇ ಬಲಿಕೊಡಲು ಕೊಡಲು ಸಜ್ಜಾಗಿದ್ದ ಅನನ್ಯ ಭಕ್ತಿಯ ಪ್ರವಾದಿ ಇಬ್ರಾಹಿಂ ಅವರ ತ್ಯಾಗದ ನೆನಪಾಗಿ ಬಕ್ರಿದ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸಲಾಗುತ್ತೆ ಇಂದು ಬಂಗಾರಪೇಟೆಯ ಹಜರತ್ ಶಂಷುದ್ದೀನ್ ಔಲಿಯಾ ದರ್ಗಾ ಆವರಣದಲ್ಲಿ ಇರುವ ಈದ್ಗಾ ಮೈದಾನದಲ್ಲಿ ಮುಸ್ಲಿಂ ಬಾಂಧವರಿಂದ ಬಕ್ರೀದ್ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸಲಾಯಿತು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹಜರತ್ ಶಂಶುದ್ದೀನ್ ಔಲಿಯಾ ಟ್ರಸ್ಟ್ನ ಮುಖಂಡ ಹಾಗೂ ಪುರಸಭೆ ಸದಸ್ಯರಾದ ಶಂಷುದ್ದೀನ್ ಬಾಬು ಅವರು ಮಾತನಾಡಿ ಸಮಸ್ತ ಎಲ್ಲಾ ಬಾಂಧವರಿಗೆ ಶುಭ ಹಾರೈಸಿದರು ನಂತರ ಧರ್ಮಗುರುಗಳಾದ ನಸೀಂ ಹಜರತ್ ಮುಬಾರಕ್ ಬಾಗ್ ಬಾನ್ ಖಲೀಲ್ ಉರ್ ರೆಹಮಾನ್ ಎಂಎಂ ವಜೀರ್ ಅವರು ಸಮಸ್ತ ನಾಗರಿಕರಿಗೆ ಶುಭ ಕೋರಿದರು الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ الرَّحْمَنِ الرَّحِيمِ مَالِكِ يَوْمِ الدِّينِ إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ اهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي بين سميع الدعاء الله اكبر سمع الله لمن حمده الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر السلام عليكم ورحمه الله بس سلام علیکم ورحمت <اللہ> جانے یہ نہ سمجھے کسی پتھر کے سامنے کھڑا یہ نہ سمجھے کہ دکان کا سیر کر رہا ہوں یہ نہ سمجھے بیوی بی کے ساتھ وقت گزار رہا ہوں بلکہ یوں سمجھے میرے پیشانی کے بال سے لے کر میرے پیر کے ناخن تک پورا جسم اللہ کے سامنے ادب کے ساتھ کھڑا ہے میرے ظاہری شکل تو میں دیکھ رہا ہوں لیکن میرے باطن کو اللہ دیکھ رہا ہے میرا دل کیا کہتا ہے اس نماز کے بارے میں میرے دل کا حال کیا ہے نماز کے حالت میں میرا دل کہاں سیر کر رہا ہے یہ اللہ کی ذات کی طرف متوجہ ہے ایک ظاہری شکل ایک باطنی شکل روزے کی ظاہری شکل ہوئی بظاہر کھانے سے رکا ہے بظاہر پینے سے رکا ہے بظاہر نفسانی خواہشات سے رکا ہے روزے کی اصل روحانیت روزے کا اصل مقصد اللہ کو رضا کرنا اللہ کی اطاعت کو مکمل کرنا اللہ کی فرما برداری کرنا اللہ کو خوش کرنے کے لیے صبح سازش سے لے کر غروب آفتاب تک بھوکا رہنا ہر حلال چیز کو اپنے اوپر حرام کر لینا یہ روزے کا روحانی مقصد ایسے ہی ہر عبادت کی ایک ظاہری شکل اور ہر عبادت کی ایک باطنی شکل ایسے ہی قربانی کی ظاہری شکل اور قربانی کی باطنی شکل ظاہری شکل یہ جانور میرے سامنے موجود گائے بائل بھیز بھیزہ ہون ٹوٹنی بگرا بگری بھیڑ دمبہ میرے سامنے موجود میرے ہاتھ میں چھوری سامنے قسعی میرے سامنے جانور میں ہاتھ سے ذبح کر رہا ہوں ظاہری شکل میں قربانی ہو رہی ہے باطنی شکل کیا ہے باطنی شکل شریعت بتا رہی ہے اپنے نفس کو ذبح خدا سہولت لینا بھی جانتا ہے یہ زبان اس زبان سے اس جملے کو کہنے سے پرہیز کرے اور اپنے زبان کو قابو میں رکھے تو اگر میرے اوپر واجب تو میں اپنے نام سے دوں گا میری بیوی کے پاس زیورات تھے باہر کے زیورات تھے یا شادی میں اس کے پاس زیورات آئے وہ زیورات اس کے پاس موجود ہیں تو بیوی پر بھی قربانی واجد, آپ پر بھی قربانی واجد. ایسا نہیں کہ آپ اپنی طرف سے بھی دے دیے. اس میں بیوی بھی آ گئی بچے بھی آ گئے بھی آ گئے دار بھی آ گئے خاندان اور قبیلہ بھی آ گیا ایک جانور میں صرف یہ ایک آدمی ایک حصے میں صرف یہ ایک آدمی دوسرا آدمی اس میں شریک نہیں ہو سکتا ہر صاحب نصاب پر ہر سال قربانی یہ جملہ آپ یاد رکھ لیں تو انشاءاللہ وہ جملہ آپ بھول جائیں گے جو میں گزشتہ سال, سال اس کے نام سے دیا اس سے پہلے سال اس کے نام سے دیا اس سے پہلے سال اس کے نام سے دیا ایک مسئلہ دوسرا مسئلہ میں نے کل جمعہ بھی بتایا تھا تل... اللہ علیہ وسلم کوٹے کوٹے انوکرہ کرو گتہ کالا پروادی کڑا میلے ہاں وہ کنے گا یہ مہان پروادی محمد صلی اللہ علیہ وسلم رمیلے یہ وقت تو ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ನಾನು ಮೊದಲನೇದಾಗಿ ನಮ್ಮ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆ ಎಲ್ಲ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೂ ಪದಾಧಿಕಾರಿಗಳು ಸಿಬ್ಬಂದಿ ವರ್ಗದವರಿಗೂ ಹೃದಯಪೂರ್ವಕ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸುತ್ತೇನೆ ಈ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸಲಿಕ್ಕಾಗಿ ತಮ್ಮ ಸಹಕಾರ ಶಾಂತಿಯಿಂದ ಈ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಿಸಿ ತಮ್ಮ ಸಹಕಾರದವರಿಗೆ ಹೃದಯಪೂರ್ವಕ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಾ ಅದೇ ರೀತಿ ಪುರಸಭೆಯ ಎಲ್ಲ ಸದಸ್ಯರಿಗೂ ಅಧಿಕಾರಿಗಳಿಗೂ ಹಾಗೂ ಎಲ್ಲ ಕಾರ್ಮಿಕ ಬಾಂಧವರಿಗೂ ಕೂಡ ನಾನು ಹೃದಯಪೂರ್ವಕ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಹೇಳುತ್ತೇನೆ ಹಾಗೂ ಕೊನೆಯದಾಗಿ ಎಲ್ಲ ಬಂಗಾರಪೇಟೆ ಸಮಸ್ತ ನಾಗರಿಕರಿಗೂ ನಾನು ಈ ಇದು ಅಜಾ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಾ ನನ್ನ ಮಾತನ್ನು ಮುಗಿಸುತ್ತೇನೆ ವಾಹಾನ ನೋಡ್ತಾ This news coming out.